بسم اللہ الرحمن الرحیم، گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ من فرید بلوچاں از شہرستان سراوان۔ در مورد ہرک ءِ دنتانکان برتن، ہرک ءِ دنتانکان برتن، اے ہرکو، خب، اے ہرک ءِ دنتانی نہ برتن۔ نو اے دنتان ہرک ءَ چونکا برنت؟ گوں یک چشیں وسیلہ بنام ارہ موئی، شرگ ارہ موئی۔ اے ارہ موئی بندگ بو ادا، وقت کہ بہ اے حالت بستن بوت، اے ہرکا چو بہ اے حالت، اے ہرکا۔ خب، اے ہرکا بہ اے حالت قرار دنت۔ اولیکیں کار کنیں، بام بریں۔ بام باز جہل نہ برنت۔ بام اے خراشی را باز جہل نہ بریں، اولیکی دنتانکی را۔ پد دومیکیں، سیمیکیں، چارمیکیں، آ لاپسیم از بام جہلتر بیں کمے۔ تا شش دنک لاپسیم، تا شش دنک لاپسیم۔ و فاصلہ شا ہم باز نہ کنیں، فاصلہ شا کم مکنیں۔ پدا دوبارہ ادا یک جائے مانے مال روتو، شر کم کوئی، ایک کرو خراش دیں، روت سوار بو۔ پدا دوبارہ ادا دو دانک برنت۔ اے جاگہ دو دانک برنت۔ یک کہ مال اگس روزانے کہ دو دانک کہ آیانا گوٹی پیر یا ہما پینگوک۔ اگر دو دانک کہ دو دانک بریں، اگر یک کہ شیر یک کہ بریں، اے ٹیپ ہم دو جاگہ بریں، لہتے دو شیاری ایر کنن۔ پہ اے خاطر کہ لہتے سروز ٹیپی بالا جواب دنت، لہتے پائین جواب دنت۔ و باید اے الان چہ ایشی الان شل و کج و نباید اے ارہ موئی بہ اے حالت ببو۔ اگر بہ اے حالت ببو تو دنتانکان خراب بریت، باید ایشی سیدھا ببوت، یعنی ہم سفت ببوت و ہم سیدھا ببوت۔ باید سفت ببو، زمانے کہ ادا بندگی این یک خط ببو، این یک خط۔ باید این یک خط ببو تو ایشی کہ صاف، ایشی را صاف ببریت۔ صافی ببریت۔ اگر کہ ایشی کم و کہ کج ببو، گڑا آ دنتانک نبریت، دنتانک برگ نبو و دندانہ خرک، دندانہ خرک خیلی مہمیں چیزے، دندانہ خرک خیلی مہمیں چیزے۔ چون خرک نفس سروز و، خب، ہنچو کہ فرمائشیں کو، پس وقت کہ اشر نادین چو راسی نبرنت۔ یعنی چو برگ نبو بہ حالت، مثلاً حالت را چو کمکے کجی کننت۔ نو موقعے کہ کجی کننت، بہ حالت قرار گرت۔ نو دنتانک برتن بہ اولیکیں بام، بام برے، بام کمکے برزتر برے، یعنی آ اندازہ لاپسیمی نبرے باما۔ پدا دومی، سیمی، چارمی تا آخر۔ و خرک اے پادک ہم مہم ایں۔ یک چیز تے خروک ہست، اے پادکان خروک مہم ایں۔ باید پادک خروک باز بارگ ہم مبیں، باز تیز ہم مبیں۔ اگر باز بارگ بیں تو باز تیز بیں، گڑا چون کنیں پوسا پاٹینیں۔ باید اے خروک استاندار بیں کہ تا سر پوس راحت منندت۔ و زمانے کہ خروک وش بوت، گڑا سروز ءِ آواز ہم وش بوت۔ از پہکیں واجہان منتواراں و امیدواراں کہ اللہ پاک بلوچ قوم ءَ ہر کجا ہست انت، صحت و سلامتش بکنت و بلوچ قوم ءَ اللہ پاک اتفاق و اتحاد نصیب بکنت۔ وشیں، خدا نگہدار۔